بلوچستان کے شہر تربت کے علاقے بلوچی بازار مہری کے رہائشی لاپتہ دودا خان ولد لال بخش کے فیملی کی جانب سے شہید فدا احمد چوک تربت پر ان کی مبینہ حراست میں لینے کے خلاف احتجاجی مظاہرہ کیا گیا۔ احتجاجی مظاہرے میں خاندان کے بچوں، بچیوں، خواتین اور مرد نے شرکت کی، جنہوں نے اپنے ہاتھوں میں پلے کارڈز اٹھا رکھے تھے، جن پر دودا خان کی بازیابی کے نعرے درج تھے۔ فیملی نے بتایا کہ دودا خان کو گزشتہ روز 6 بجے گھر کے نزدیک ویگو گاڑی والوں نے مبینہ طور پر لاپتہ کر دیا ہے۔ واضح رہے کہ دودا خان ایک بار اس سے قبل دسمبر 2023 میں لاپتہ کر دیا گیا تھا۔ 3 دن کے بعد منظر عام پر لایا گیا تھا۔ فیملی نے مزید بتایا کہ دودا خان بے گناہ اور بے قصور ہیں اور بیمار بھی ہیں۔ فیملی نے مطالبہ کیا کہ دودا خان کو جلد از جلد باحفاظت بازیابی کرائی جائے۔ دین پوج اتکا منی لوگا، منی لوگ دروازگ پروشتگا، منی لوگ جتا، منی چک کشتا برتا۔ پدا ما مردم گپتا شتگوں، چکا را ہچ گپ نہ بوتا۔ پدا منی چک یل داتا، 5 ماہ بی۔ پدا ہما چکی من لوگا نشتا، گارا شتا، لوگا نشتا۔ ہچ جاگہ نہ شتا۔ ما ہچ جاگہ نہ آتم سے مارو۔ تی لوگا نشتا۔ پدا زیئیں بیگا 6 بجے ٹیم پر یکے ٹیلیفون کتا کہ من تی لوگا کائیں، پہ من وتا چائے بگرائے۔ گوشی اما چا پکا مرے شیر گر کائیں، یہ سنگت پیدا کیں۔ گڑا من کہہ رہا تو نہ تو دوری اچ منی آگوا کستریں بچکر گوشتے۔ گڑا من پاہتم چاں پر کنی نہ چاں گرادے بچک رو سنگت کر سنگت کاری۔ پدا شتا دکان کشا سا اوستاتا ہمیں دا بولانی گاڑی بوتا، دو آوڑی گاڑی بوتا، ما ندانی۔ چوکے دوتا گاڑی، گاڑی بوتا، چوکے دوتا شتا۔ گاڑی چوکے تا چوکے دوتا شتا۔ پر روڈ سرے کا سجے نہ دستا گاڑی ہے۔ ہاں، گیروں بوتا۔ کیا ہے؟ یودی بوتا، ندانی نام، اے چوکے دوتا شتا۔ اے چوکی برتا، چوک گریوان بوتا، دروازگان جنان بوتا، دپے بستا۔ پد روڈ سرے کا دستا، پہ اودا برتا، دی گاڑی توکے کتا۔ چوکے جند پادا راڈ ما۔ چوکے بولانی گاڑی پیدا صاحب جدا دو پادا راڈ ما۔ چوکا مری بیماری، مری بیماری گتی، وابا گتی، آگیا گتی، منتی نیتی دپا گجی سر کا چم اسپیت با۔ من کراچی ءَ برتا، من ملا برتا۔ اے تو گونڈوئے۔ من چکا بیار، من دستا بدیا کہ ما نو پاد کام ما تا پاد نیا کہ میں دست چگائے کہ بوت تو بے گناہ بے پکاتا تم چکا را پتک۔ یک روچے شپیا داشتی۔ یاری داتا، ہچ گپ نہ بوتا، یاری داتا۔ برات پجے برتگی؟ ہائی، نہ آئی برات برتا، پر اے برتا پیش داشتا، ایشی اب دوی تو آئی جاگہ چٹ گپ نے، اچ نے پہ یاری داتا، دوی نے یاری داتا۔